بيت مأسرتي نمنسح إلون نصبغ يخون نحمق تقبارهم سخني لهم زحسبوا لبوتايو كوينجن حدا اتشكانهم دحرت بيت محيرون كي ترفه زقصلوا له كالئ مجو بوتايو ገበነኛታት ኣብ ቤት ማእሰርቲ ኣትየሙውን ኣብኡ ነቲ ሓደገኛ ዝኾነ ተግባሮም ካብ ምፍጻም ንድሕሪት ከይበሉ ከይተረፉ ከም ዝፍጽምዎ ይስማዕ እዩ። ኮይኑ ግን እዚ ኩነታት መብዛሕትኡ ግዜ ብኣወዳት ከም ዝፍጸም ይሕሰብ ነይሩ። ኮይኑ ግን መረዳእታታት ከም ዘርእይዎ እንተኮይኑ ኣዋልድ ኣብ ቤት ማሕበር ውሽጢ ምስ ኣወዳት ማዕረ ኮይነን ከሸግራ እዩ ዝረአ። ኣብዚ ዝስዕብ ቪድዮ እውን ኣዝዩ ሓደገኛን ህቡብነት ዘትረፈ ኣዋልድን ክንዕዘብ ኢና። كبرات نايز channel بيتسب كم يتصنحو سلامتاي أب زلخم مبصحكم أب نايلوم مع أنت بيدو كم تأمئتو زغلصكو غبننياتا توالد كنديناي مفرحين نتنن كنديناي زأكل بقلت زخونه كنتات أب بيت مأسرت كم زرآيان انتاي كم زغبران كنعزبوينا نزي فيديو لايك لكم بمجمار إلوون ناب محازتكم شير بمبالن ناب channel حدش تخونكم دما سبسكرايب بمقبار بيتسب يخونون نابلكو نابتنا لما عند مدب كوستكم روزميري ويست مس بعل جز أفريد أو يونايتد كينجدم أو 19 سبعات بمغنيات مفصام تخطاتلت مسكحت جبانات وشتي تساتيفاس لزنبرت أب قدميت سمات تصوعيت كانصاليت سبيا ويست ناي بعلم بيتسب أولاتون حاويسو ناي بحيل معماء زمسل سقاين ناي قتلتن تحتاتيت زنبرت انتخون أب عيسان حموشتان كروميل أبتو قدانا نتوب نبرت سنبدو جبانات فتصيمايا كمنا إيروبا قوتاصرا أب 1994 أب جزوم التقابرو بزحات نيموت قداي زخون سبات كم زلون إلوون نيكزا دق أريسا أب توشت بمركبوبن بخمز عينت مسكح تقبارات نمفزام بعل ملؤ فقاد كم زخونتن نيود سبت فقاتن حمق تقباراتن كساب كنديناي كم زخونة نعلم كترئك إلايا أبتني بيت محير من داوشتون شاف سقع السعانة نيفرح سمعيتن أبتن تأثر والد سلزر آيت نيتي بيت محير سرحتنياتات نعا كابتن أسرات مرحق أدلا يكون رخيبهم ويم كاتزيلو دما أيلين ورنوس أب فلوريدا أب قدناتات كوينا بناي سراحة تزمون تساتفت تم حدر بكوان تنبرت نتم عماوي لاغن بتئيت تقتلهم نيرا كون دحر دما تسرقهم نيرا كوينغن إزناي قبان سرحة تفليت أدحر متحازا بناي شوعات تسوات قتلت نايموت فرد تبين اللايو نتناي موت قطعتا أمد سببايون كوينا نلعل 10 عامتات أب بيت محيور كتحلف كإلايا أبز ساعات نتوم ناي بيت محيور حلوتن أبت محيور وشتي أبزريا كابز نور سباتن نايمت قعت تباي أريايا إذا خونتات لعل زخونة سقات أو لعلتن أسرات كفتر اللنجيرو يو بخمز مغنياتون أب أكتوبر 9 بغلتشان كلتن عامة مرات بقتال مرفق كساب تقتل اللوغزاز بتصح نبحتها تفليا أب غزاوش تتعاطيا نخط السر تجديدايا حجي تفتاويت زخونتن لوح أدى مسيلا بتزوعلو تتقوارقن نيموت فرد بزعبات تبين الله فيلمان بالفير بزعبات دبارت حدقنيا والكن عزبنا فيلما بحفشان شدشنايت بيتسب أبالات سبات سلاز قتلت بقتال زخونة مرفق نغط قتل فرد تبين اللايو أب 9 إذا أنا فيلما إتا بقتال مرفق نغط قتل استبين الله بحتاويت قواليا أب بيت محيرا بزنبرت اللو ساعات بزي فلت ملكعو بزحات ربشاتاتن عقرقراتن نغفتر ببزحات والد من لعال قرايا إلوون نتوم نايت بيت مأسر تحلوتي نبزحات قزاتات بتفترو مشقرت تقوارات توسخ صراح نافترت صنحة انتخون أب تدحرقن اتناي فرد معالتا بزيحو بتزقبرت توقبن بتقنطال زخونة مرفق تواقياك تعرف كيلايا أبز زرزر وشتي كابز آتوها منغو سوزانا كينز تصوعيتيا أب تاريخ وشتي بتعم هبوبات كاب زخونو ناي مملاخ صرحتنا كايدة زنبرة نايمات سن بيتسب اتحانت زخونت سوزانا كينزيا شكانة بالتمرقو ملكعو نتافلت تتواسايت نتاتيلا بيانكا نخاروتن بزفتزمت تقتلت نام محير زأتوتن تخون اتناي بيت مأسرت هيوتا بتعم فلو ينيرو أتكينز ناي تشارلس ماتسن قوبات زخونني علمت أمامتو تأمان النتحليا نتن أسرات بمقدزارن نكفرحة بمقبارن بزحات نكخبروا مقنيات كوينايا أبتنيت بيت محير من داوشتي كم نايت ألمات لإلتي نتنكس النتحلو غيرا أغطيلات تويا قتلنا نريا دما تامارا سامسونوف أب روسيا وشتي بزحات سبات زقنصلت مفرحيت سبيا تامارا جران ريبر بزبليات فلت إذي أسابيتي أفلما بزفت سمتو غبن نخلهم تولدت روسيا
ንኽሰናበዱ ጌራቶም እያ። ኣብ ህንፃ ውሽጢ ንዝነበሩ ነበርቲ ንቡን ክሰትዩ ትዕድሞም እሞ ብዘሕዝን ኩነታት እውን እቲ ቡን ስሚ ዝነበረ ብምዃኑ ኣካላቶም እናተቆራረፀ ክሞቱ ገይርዎም እዩ። ናይ ታማራ መሰካሕ ተግባር ግዳይ ካብ ዝኾኑ እንተወሓደ 11 ሰባት እዮም። ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምውዓላ ነቶም ገበናታ ኩሎም ኣሚና ተቐፂዓ እያ። ኮይኑ ግን እዚኣተን ምስኣ ተኣሰራ ነቲ ዝፈፀመቶ ገበንን ትፈልጣ ኣብቲ ቤት ማሕየር ውሽጢ ዝነበረ ኩነታት ልዑል ለውጢ ከርኢ ክኢሉ እዩ። ፍርሕን ስጋኣትን ኣብ ቤት ማእሰርቲ ውሽጢ ነጊሱ ነይሩ። ኣብቲ ቤት ማእሰርቲ ውሽጢ እውን እዚ ግፍዓዊ ዝኾነ ተግባራ ከም ዝቐፀለቶ ዘርኢ ዋላ ሓደ ዓይነት መረዳእታ እኳ እንተዘይነበረ ዝኾነ ሰብ ግን ናብኣ ንምፅጋዕ ክደፍር ኣይከኣለን። ታማራ ፍልይቲ ክትኮን ዝገበራን ካብ ዘይነዋዲ ዝርዝር ውሽጢ ንኽትኣቱ ዝገበራ ብጭካንኣ ኣብቲ ቤት ማእሰርቲ ውሽጢ ፍርሒ ናይ ምፍጣር ዓቕሚ ስለ ዝነበራ እዩ። እኳ ደኣስ ኣዝያ ተፍርሕ እሰርቲ ብምዃና ስማ ተፀዋዕ እዩ። ቀፂልና ንሪኣ ጆዋና ባራዝ ልክዕ ከምተን ካልኦት ንብዙሓት ሰባት ብምቕታል ናብ ቤት ማእሰርቲ ክትኣቱ ክኢላ እያ። ባራዛ ብዙሓት ፍሉይ ዝገብርዋ ነገራት ነይሮም። ከም ናይ ኣውሮፓ ኣቆፃፅራ ኣብ 1990ታት መወዳእታ ክሳብ 2006 ዓ.ም ባራዛ ንኣረግቶት ኣንስቲ ኣብ ዕላማኣ ብምእታው ብዘሰክፍ ኩነታት ተቐትለን ነይራ። ኮይኑ ግን ኣቐዲማ ንከኣምናኣ ትገብረን ነይራ። ይኹን እምበር ኣብቲ ድሓር እቲ ናይ ገበን ተግባራ ተፈሊጡ ከም ናይ ኣውሮፓ ኣቆፃፅራ ኣብ 2006 ኣብ ትሕቲ ቀይዲ ክትውዕል ክኢላ እያ። ባራዛ ብናይ ኣውሮፓ ኣቆፃፅራ ኣብ 2008 ዝተኻየደ ናይ መጋባእያ ፍርዲ ብዙሕ ተዓሳዊ ናይ ርኤትን ኢሉ ድማ ብብዙሕ ቅትለት ተኸሲሳ ን759 ዓመታት ንክትእሰር ተበይኑላ እዩ። እሞ ዳ እዚኣ ሓደገኛ ገበነኛ ኣብ ቤት ማሕየር ውሽጢ ምስ ሓንቲ ናይ ቤት ማእሰርቲ መሓዛኣ ብምዃን ኣብ መወዳእታ ብናይ ቅትለት ገበን ዘብቅዕ ኣብ ሓደ ጎንፂ ውሽጢ ብምስታፍ ኣብቲ ቤት ማሕየር ውሽጢ ዓብዪ ዕግርግር ክትፈጥር ክኢላ ነይራ። ባራዛ ኣብ እተሓፀረ ስሚንቶ ይኹን ኣብ እተኸበበ ናይ ሓፂን ኩርናዕ ነቲ መፀየፊ ተግባራ ብምፍፃም ኣብቲ ቤት ማሕየር ውሽጢ ልዑል ዝኾነ ናዕቢ ክተልዕል ክኢላ ነይራ። ንመላእ ዓለም ክትሰናበድ ዝገበረቶ ኢንጊሊ ሚራ ኣብ 1960ታት ምስ ኪኤያን ብራንዲ ብምዃን ኣብ ልዕሊ 5 ቆልዑት ንዝተፈፀመ ናይ ፆታ መጥቃዕትን ቅትለትን ስለተሳተፈት ኣብ ትሕቲ ቀይዲ ክትውዕል ክኢላ እያ። ኢንጊሊ መሕዘኒ ብዝኾነ ናይ ገፃ ምርኢት ነቲ ሕማቕ ተፈጥሮኣ ብምሕባእ ብሕማቕ ተግባር ዝነበረ ቀዳምነት ነቲ ናይቲ ሕብረተሰብ ልቢ ክትሕዝን ገይራ እያ። ብናይ ኣውሮፓ ኣቆፃፅራ ኣብ 1966 ጥፋኣተኛ ተባሂላ ተፈሪድዋ ዝነበረት እንትኾን ካብዚአን ዒንታ ንድሕሪት ዋላ ሓንቲ ዓይነት ናይ ጣዕሳ ስምዒት ከም ዘይብላ ክተርኢ ክኢላ እያ። ኢንግሊ ምስቶም ናይቲ ቤት ማእሰርቲ ሓለውቲ ሓያል ዝኾነ ናዕቢ ንኽፍጠር ጽቡቕ ጌራ ሰሪሓ እያ። ቀፂላ ድማ ናኒዶስ ካብ 1920ታት ክሳብ 1950ታት ግዜ እናሰሓቐት ንሰባት ትቐትል ዝነበረት ጓል እያ። በቲ ሰሓቓን በቲ ሕጉስ ዝመስል ክምስተኣን ብብዙሓት ሰባት ተፈታዊት እያ ነይራ። ዶስ ነቲ ገበን ክትፍጽሞም ኮላ ዝነበረ ኩነታት ንናይ ገንዘብ ጥቕምን ንኢንሹራንስ ኢላ ከም ዝነበረን ኣሚና ክትዛረብ ክኢላ እያ። በዚ ምኽንያት ድማ ኣሰብኡታ ንደቃ ይኹን ነተወላዲት ኣዲኣ ሓዊሱ ብዙሓት ናይቲ ቤተሰብ ኣባላት ንገንዘብ ኢላ ብስሚ ገይራ ህይወቶም ትቐትሎ ነይራ። ኣብ 1954 ድማ ተታሒዛ ምስ ፖሊስ ብዝገበረቶ ናይ ቃለ መሕተት ተግባር ቃላ ትህበሉ ኣብ ዝነበረት ሰዓት ናሰሓቐትን ብክምስታን ስለ ዝወዳኣቶ ኢንግሊንግራኒ ወይ እውን እታ ሰሓቒት ኢንግ ተባሂላ ስም ክወፃላ ክኢሉ እዩ። ብናይ ኣውሮፓ ኣቆፃፅራ ኣብ 1955 ናይ ዕድመ ልክዕ ማእሰርቲ ተበይኑላ ዝነበረት እንትኾን ኣብ 1965 ካብቲ ቤት ማሕየር ኮይና ቅድሚ ምሟታ ግን ኣብ 10 ዓመታት ውሽጢ ብድሕሪት ማእሰርቲ ዘሎ መሰካሕቲ መንጎ ንብዙሓት ሓለውቲ ክትሃስክ ክኢላ ነይራ። ኢሉ እውን ኣብ ሓደ ወቕቲ ንሓንቲ እስርቲ ናብ ምቕታል በፂሓ ነይራ እያ። ክቡራት ናይቲ ቻናል ቤተሰብ ናይ ሎማዓንቲ መደብ ነዚ ይመስል ነይሩ። ንዘለኩም ሓሳብ ርእቶ ኣብ ኮመንት ቦታ ግደፍለይ። ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ እናበልኩ ላይክን ሸርን ብምባል ድማ ናብ ኩሉ ንኽባፃሕ ድጋፍኩም ግለጹለይ።